جماعت اسلامی ءِ بیانیہ ءُ حق بدے زرمبشت ءِ بیانیہ۔ گوادر ءَ چہ بلوچستان ءَ حق بدے زرمبشت ءِ بنا بوگ ءَ بگر داں ہندی گچینکاریاں سوبین بوگ ءَ سوشل میڈیا ءَ مولانا ہدایت الرحمان بلوچ ءِ سرا ایراد گرگ بیگ ءَ انت۔ بلے آ تنقید کنوک سوشل میڈیا ءِ ہما کرائی ءُ باڑائی ٹولی آں کہ ہماہانی سرکل ءِ مردم آیاں گوشاں کہ اے ہما پاد آں کہ ہر بوٹ ءِ تہا جاگہ کناں۔ اے ٹولی یکیں وہد ءَ قوم پرستاں ہم ءُ یکیں وہد ءَ سماجی ءُ قبائلی ٹائٹل ءَ پہ کرایہ ءِ سرا پوسٹ کنوک ءُ شنگ کنوکاں ہم۔ ہمیشانی سبب ءَ گوادر ءِ تہا ہما 40 سال کوہنیں سردار جمع ٹھیکیدار جمع واجکار جمع دین ءِ سوداکار برابر ءِ واکدار ءُ سردار پروش ءِ آماچ بوتاں۔ اے پوسٹانی کرایہ پہ مپت شتاں۔ مردمانی مچی ءُ زہرشانی انچیں بدلی آرت کہ لہتے وہد ءِ واستہ کرایہ والا چٹ گار بوتاں۔ بلوچاں پدی زر ءُ دیمی زر ءِ میان ءَ اے تنکیں شہر ءِ تہا شہیدانی نام ءَ دروت ندر کت۔ بلوچ ءِ بے وسی ءُ بزگی 10 سال ءَ پد گوادر ءِ دمکاں دوار زبان پر بوت۔ شہید لالا حمید چوک ءَ 32 روچ ءَ زہرشانی ننداک بیت۔ 10,000 ءَ گیش بلوچ شیرزال ڈن ءَ دراتک۔ انسانی حقانی روچ ءَ 2 لکھ ءَ گیش بلوچ ورنا ءُ کماش دراتکاں۔ ہمے وڑا زہگ ہم۔ اے پرآشوبیں وہد ءَ دینی سوداگر، ٹھیکیدار ءُ سردار، سرمایہ دار ءُ واجکار چہ اسکرین ءَ گار بوتاں۔ باڑہ والا پوسٹ کنوک ہم بے روزگار بوتاں۔ داں ہندی گچینکاریاں دوار ظاہری دات ءَ، بلے اے وہد ءَ داں حق بدے زرمبشت ءَ وتی کار کتگ ءَ۔ اے سرجمیں وہد ءَ انچو کہ کرائی پوسٹ کنوک ایکٹیو ءُ ڈی ایکٹیو اتاں، ہمے وڑا گوادر بلوچستان ءُ بلوچستان ءَ چہ ڈن جماعت اسلامی والا ہم۔ بلے جماعت اسلامی ءَ بلوچانی نیما اولی کلوہ سراج الحق ءِ آہگ ءَ رست کہ واجہ ءِ آہگ ءَ پد اگاں یوسف مستی خان میاتکیں گڑا دھرنا سراج الحق ءَ گوں وت پیتکگ ءَ۔ نی نوکیں گپے بیگا انت کہ جماعت اسلامی ءِ ملا ہدایت ءِ نوکیں بیانی ءِ سرا کہ آ وتی انٹرویو ءِ تہا گوشیت کہ بلوچستان یونیورسٹی ءِ بچک ءُ جنک گراسیانی تہا وت مہ وت گلائش کنوکائی کناں، پمشکا یونیورسٹی ءِ تہا اسکینڈل بوتگ ءُ پنجاب ءُ اسلام آباد ءَ بلوچ نودربر چرس، تریاک، شراب ءِ ورگ ءَ رونت، پمشکا جماعت اسلامی ءِ مجاہدین آہاں لٹ چوپ کننت۔ اے گپاں پد دو وڑیں مردم تنقید کنگا انت۔ یکے ہما بے سوبیں کرایہ والا پوسٹ کنوک کہ آہاں نوکیں سرحالے رستگ، دومی ہما مردم کہ آیاں چہ جماعت اسلامی ءِ سیاست ءَ وسرا اوست داشتگ کہ بلوچ ءِ مقدمہ ءَ زوریت۔ ملا ہدایت ءِ اے موقف ہچ وڑا بلوچستان ءِ حق بدے زرمبشت ءِ موقف نہ انت، چیا کہ حق بدے زرمبشت ءِ تہا بلوچ زرمبشت ءِ نظریاتی منوگر، بلوچ پجار ءِ گپ جنوک، بلوچ ءِ پدریچ کشی ءُ آوار جنگ ءِ ایر جنوک ہوار انت۔ ہما جماعت اسلامی کہ آئی ءَ گوادر ءَ وتی جلسہانی ءُ مچیانی تہا 12 مردم ہم جم کت نہ کتگ، آ دل ءَ ہم زانت کہ اے بلوچ جماعت اسلامی ءَ گوں ہچبر گون نہ بوتگاں۔ بلے آ دگہ لس وانندہیں بلوچ زاناں ءُ آیاں زانتگ کہ جماعت اسلامی ءِ موقف ہما انت کہ ریاست ءِ موقف انت۔ ریاست بلوچانی سرا پنچیں پوجی آپریشن کنگ، ہمروچ بلوچ ءِ زہگانی بیگواہ کنگ ءُ آوار جنگ ءَ نہ منیت، ہمے وڑا ریاست ءِ چیردستیں دینی گل ہم ایشی ءِ منگ ءَ چون تیار بیت کہ بلوچ ءِ نودربرانی سرا زوراکی ءَ آئی ءِ دست مان انت۔ ءُ اے موقف ءِ دیما آہگ ءَ بار بار آہگ المی انت کہ چریشی ءَ ہما سادگیں بلوچ کہ حق بدے زرمبشت ءُ جماعت اسلامی ءَ ہوار کننت، دانکہ آیانی لیکہ ساپ بہ بیت کہ حق بدے زرمبشت ءِ بلوچ دریاوردیں مولانا ہدایت الرحمان ہردیں تران کنت یا چہ آئی ءَ جست کنگ بیت، گڑا آئی ءِ چم ارسیگ بنت، دل ضعیف بیت، زبان جذباتی بیت ءُ آئی ءِ تہا بلوچ راہشونانی روح نازل بیت۔ آ بلوچ ءِ بزگی، بلوچ ءِ سرا زوراکی، بلوچ ءِ لگتمالی، ریاستی جبر ءُ بلوچ ورنایانی بیگواہی ءِ گپ ءَ جنت۔ بلے اگاں جماعت اسلامی ءِ ملا ہدایت ءَ چہ جست کنگ بہ بیت یا آ تران ءَ بہ لگیت، گڑا آئی ءِ گپانی تہا راج ءِ بار کنگ، مذہبی انتہا پسندی، ڈنڈا کلچر ءُ ریاستی بیانیہ والا روح نازل بیت۔ اے ہمے بیانیہ انت کہ گوادر دھرنا ءَ سراج الحق ءَ چہ ہمے جست کنگ بوت، آئی ءَ ہم ہمے گوشت کہ بلوچ نودربر دروگ بنداں۔ اے گپ یا بیانیہ حق بدے زرمبشت یا کیچ ءَ بگر داں بلوچ زر ءِ لمب ءَ نشتگیں بلوچانی بیانیہ نہ انت، چیا کہ سرجمیں مکران ءَ اتکگیں 2 لکھ مردمانی تہا باریں 200 جماعت اسلامی والا گون بوتگ یا نہ بوتگ، بلے بلوچستان یونیورسٹی، پنجاب ءُ اسلام آباد ءِ یونیورسٹیانی ہما چرسی، شرابی، تریاکیانی پت، برات ءُ ہمراہ گون بوتگاں کہ آ جماعت اسلامی ءِ ملا ہدایت گوشیت کہ اے پہ بزگی ادا بلوچستان ءَ مات ءِ گد دوچگ ءِ زر، پت ءِ دریاوردی ءِ بزگی، بارڈر ءِ کاروبار ءِ زراں کمو وتی لاپ ءَ وراں ءُ کمو پہ وتی زہگانی وانگ ءِ ہاترا دیم دیاں کہ زہگ ادا بیگواہ بئیگ ءَ چہ بچٹاں ءُ ملک ءِ مزنیں ادارگاں بواناں۔ ہمے پت، برات، دریاورد، ڈرائیور ءُ بزگیں بلوچ بوتگاں کہ آیاں 32 روچ ءَ شہید لالا حمید چوک ءَ دھرنا داتگ۔ زالبولانی روچ ءَ گوادر ءَ جماعت اسلامی ءِ 12یں لوگاں چہ باریں ہشت دانگ جنین گون بوتگ یا نہ بوتگ، بلے اے 10,000 بلوچ شیرزال ہمے نودربر یا ہمے نودربرانی مات ءُ گوہار بوتگاں کہ جماعت اسلامی ءِ ملا ہدایت گوشیت کہ اے بلوچستان یونیورسٹی ءَ بچکانی گلائش کنگ ءَ رواں۔ جماعت اسلامی ءَ ہوار اے وڑیں مذہبی ءُ پدا ریاستی پیداواریں جماعتانی ستر کسے بہ سمجھائینیت، اشاں چو مودی ءِ شیو سینا ءَ مدام لٹ ءُ ڈنڈا دستا انت کہ بس ما راست ایں۔ اشانی کرا ریاستی کمک، فتوا ءُ ڈنڈا انت۔ اگاں نہ کسے اے جست بکنت کہ ملا، اگاں بلوچستان یونیورسٹی ءَ بچک ءُ جنکانی ہور نندگ ءُ یونیورسٹی انتظامیہ ءِ واش رومزانی تہا کیمرہ جنت ءُ اسکینڈل در کیت ءُ تو اے اسکینڈل ءَ ہمے واسطہ منئے پرچا کہ بچک ءُ جنک ہور ننداں، گڑا جماعت ءِ بنجاہ منصورہ ہم لاہور ءَ انت ءُ ہیرا منڈی ہم لاہور ءَ انت، گڑا لاہور لاہور انت پرچا؟ اگاں تئی مچیانی تہا اوشتگ بلوچ راجی سوت ءِ سرا دوئیں لنککانی وکٹری ءِ نشان پیش دارگ بلوچ ءِ ربیدگ انت، گڑا پنجاب ءُ اسلام آباد ءَ بلوچ نودربرانی سرا جماعتی شریعت پرچا نافذ انت کہ آ درقومانی تہا ربیدگی مراگشاں چاپ مہ کن انت؟ ہمے شاہدربرجاہانی تہا جماعتی ڈنڈا ءُ لٹاں گوں کانود پروشیں زورگریں سروک ءِ بابت ءَ اے گوشنت کہ مرد مومن، مرد حق، ضیاء الحق، ضیاء الحق۔ آ نودربرانی سرا پروشت کناں، آیاں لٹ چوپ کت کناں، بلے بلوچ نودربر وتی مراگشانی تہا دوچاپی کت نہ کناں۔ چرس، تریاک ءُ شراب ءِ ورگ ءَ بلوچستان ءِ زمین تنک انت کہ بلوچ وتی زہگاں پنجاب ءُ اسلام آباد ءَ دیم دینت کہ اودا جماعتی مجاہدین آہانی سراں بپروشاں۔ بلوچ وتی جنکاں بلوچستان یونیورسٹی ءَ گلائش کنوکائی ءِ واستہ دیم دینت ءُ پدا ہمے جنک کہ گوادر ءَ کاینت، اے وتی بے وانندہیں مات، گوہار، پیریں بلک ءُ ماسیاں زورنت، بلوچی چادرے سرا کننت ءُ حق دو تحریک ءِ زالبولانی روانک ءَ کاینت۔ اے موقف جماعت اسلامی ءِ موقف انت، ریاست ءِ موقف انت۔ سرفراز بگٹی ءِ ہمک ٹی وی انٹرویو ءَ بچار، پنجاب ءُ اسلام آباد ءِ بلوچ نودربرانی بزگی ءِ بابت ءَ آئی ءِ موقف ہم ہمیش انت۔ ءُ اگاں بلے اے موقف ءُ بیانیہ ءَ چہ کرایہ والایاں نوکیں سرحالے رستگ ءُ دگہ گپے، بلے لس بلوچ پیسرا چہ زانت ءُ سرپد انت کہ جماعت اسلامی کئے انت ءُ پرچا بلوچ گوں آئی ءَ ہمراہداری نہ کننت۔ مولانا ہدایت الرحمان بلوچ بیت یا واجہ عبدالحق، یا شہید غلام محمد بیت یا واجہ حسین واڈیلہ، بلوچ ءِ گپ گیشتگ انت ءُ جماعت اسلامی ءِ گیشتگ انت۔ اے دوئیں لیکہ دو جتائیں لیکہ ءُ یکے دومی ءِ بگیری ءِ لیکہ ءُ بلوچ اے گپ ءَ شر زانت۔